ہن دین، ہن اسلام، ہن شریعت، اللہ جی رضا جي لاءِ جيڪو راهون ڏسيون۔ فرمائي، توهان وڏا گناهه ٿا ڳوليو، اڙي گهڻو ڳالهائڻ به گناهه آ، ۽ ايڏو وڏو گناهه آ۔ حديث، ڪتاب سنن ابي داؤد ۾، ڪتاب الادب ۾ امام صاحب هڪڙو باب ٿو قائم ڪري، باب ما جاء في الصدق في الڪلام، گهڻي ڳالهائڻ جو بيان، واڇون ڦاڙي ڪري ڳالهائڻ جو بيان۔ نبي ڪريم عليه السلام فرمائن ٿا، ان الله يبغض البليغ من الرجال الذي يتخلل بلسانه۔ هن لفظن تي غور ڪيو. حاجي به آهي، نمازي به آهي، ديندار به آهي، سڀ ڳالهيون اٿس، رڳو گهڻو ٿو ڳالهائي. نبي ڪريم عليه الصلوٰة والسلام فرمايو، انهي ماڻهو سان رڳو الله جي نفرت ڪونهي، بلڪه جهانن جو رب انهي ماڻهو سان بغض ٿو رکي. مون کي توهان ٻڌايو، سڀ عمل ڪئي، بيٺو آ تهجد جي ٽيم تي مصلي تي، فجر جو پابند آ، سڀ نيڪيون ڪئي، پر اهڙي خامي شيطان هن جي اندر پيدا ڪري ڇڏي، جو خامي کي خامي سمجهي ئي ڪونه ٿو. هي الله جي نظرن ۾ ڪري پيو. مون کي ٻڌايو هاڻي انهي ماڻهو جون باقي عبادتون ڪهڙي ڪم جون؟ پاڻ ڪريم عليه الصلوٰة والسلام فرمايو، جي مون محمد ڪريم عليه السلام کان پڇو ٿا، ان سان الله جي ته نفرت آ، پر مون محمد ڪريم عليه السلام جي به سڀ کان گهڻي نفرت انهي ماڻهو سان جيڪو گهڻو ڳالهائي. حديث، ڪتاب سنن ترمذي ۾، ابواب البر والصلة ۾ امام صاحب هڪڙو باب قائم ڪيو، باب ما جاء في معالي الاخلاق، اعليٰ اخلاقن جو بيان. امام صاحب حديث آندي، مٺڙي محمد ڪريم عليه الصلوٰة والسلام جن پهريان صحابه کان پڇا ڪئي. پاڻ فرمائن ٿا، هڪڙا ماڻهو توهان ۾ اهڙا اٿو، ان احبڪم الي، جيڪي مون محمد ڪريم عليه السلام کي ڏاڍا پيارا آهن. ۽ گڏوگڏ پاڻ فرمائن ٿا، واقربڪم مني، قيامت جي ڏينهن سڀ کان ويجها مون کي محشر جي ميدان ۾ اهي ماڻهو هوندا. صحابه ڪرام، توهان کي ٻڌايان ڪهڙا؟ قالوا بليٰ يا رسول الله صلي الله عليه وسلم. چيو ويو، ها الله جا حبيب، ٻڌايو اهي ڪهڙا ماڻهو آهن؟ پاڻ ڪريم عليه الصلوٰة والسلام فرمائندا، احاسنڪم اخلاقا، جن جا اخلاق ڀلا اٿو، هي سڀ کان ويجها اٿو مون کي. اڄ به محبوب آهن، قيامت ۾ به ويجها هوندا. وري اڳيان فرمايائون، پاڻ فرمائندا، ان ابغضڪم الي، هڪڙا اهڙا ته ماڻهو اٿو جي مون محمد ڪريم عليه السلام کان پڇو ٿا، سڄي خلق ۾، سڄي جهان ۾، سڄي امت ۾ جي چئو ٿا، سڀ کان گهڻي نفرت منهنجي انهن ماڻهن سان. وابعدڪم مني، قيامت جي ڏينهن مون کان سڀني کان گهڻو پري هوندا. وڏيون ڳالهيون ته پنهنجي جاء تي، مون محمد ڪريم عليه السلام جو پڙوس به انهن کي نصيب ڪونه ٿيندو. سفارش ته پنهنجي جاء تي، باقي معاملات پنهنجي جاء تي. پر پاڻ ڪريم عليه السلام فرمائندا، انهن کي منهنجي ويجهڙائپ به نصيب ڪانه ٿيندي، پري هوندا مون کان محشر جي ميدان ۾. پاڻ ڪريم عليه السلام فرمايا، خبر اٿو ڪهڙا؟ الثرثارون، تمام گهڻو ڳالهائيندا. اڳيان پاڻ فرمائندا، المتفيهقون، گهڻو به ڳالهائيندا، پر پنهنجي ڳالهائڻ ۾ اهو تاثر ڏيندا ته آئون ڳالهائڻ جو وڏو هوشيار آهيان. جملا، الفاظ ٺاهي ٺاهي وڏي آواز ۾ ادا ڪندا. المتشدقون، بلڪه ايترو ته زور شور سان مجلس تي رعب ويهاري ڪري ڳالهائيندا جو نبين جي سردار فرمايو، واڇون ڦاڙي ڪري ڳالهائيندا، انهن سان الله جي به نفرت آ، انهن سان مون محمد ڪريم عليه السلام جي به نفرت آ. هاڻ سوچو، غور ڪيو، جنهن ماڻهو ۾ اها خامي اچي وئي، ڪيڏيون به عبادتون ڪئين، انهن عبادتن ڪو رنگ لاتو، ڪئينس الله جي در تي ڪو درجو، مقام، منصب؟ ڪجهه به نه. فرمائي هي خامي آهي عام، مجلسون، اوطاقون، اٿڻ ويهڻ عام آ. انهي گناهه کي اسين گناهه سمجهون ئي ڪونه ٿا.